السلام علیکم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرنا میرے سارے ویور خیریت میں۔ میں محمد مصطفیٰ، میرے چینل سرائیکی ولاگ کوں سپورٹ کریسو۔ ویور، اڄ نا اساں ڄلدے پئے گھاہ کپݨ، اپݨی دھنوں کوں سٹارٹ کیتا جے، چابی آن کر کے ڄلدے پئے، کتے ڄلدے ہیں، بلکہ گھاہ کپیندے پئے مکئی دا۔ اتنی شدید زیادہ گرمی ہے، اڄ تک بڑا سرائیکی ماحول ݙکھیسوں، بڑا ہی زبردست کر کے۔ میرے چینل کوں ضرور سپورٹ کریسو، فالو کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ جیڑھے وی سارے بھرا ݙیہدے پئن، انہاں شکریہ، آئی لو you تھی ڳیا۔ لیکن ڄلدے پئے، ہݨ ساݙی سڑک آ ڳئی ہے، بڑی زبردست اور کچی۔ اے اتھوں مڑدے پئے اساں۔ ہاں جی۔ رستہ ٻہوں ہی خراب رستہ ہے، ݙیہدے پئے سو۔ کیونکہ ٻیا رستہ لڳدا نہیں، اگر شارٹ آؤ، پیدل آؤ تو بعد تاں بندہ جلدی پہنچ ونڄے گھاہ تک۔ ٻیٹھے بنے کھالے کراس کر کے سامݨے دھنوں نوں چڑھا کے ویندے پئے ہیں۔ کیونکہ ہک ہتھ اچ موبائل ہے، اس وجہ کرنا تھوڑی ڈرائیونگ اوکھی تھیندی پئی ہے کہ اپݨے ویوراں کوں رستہ وی تاں ݙکھاوݨے نا۔ ایݙے کپڑا ہی نال ہے ساݙے۔ پہنچݨ والے ہیں جی، پہنچݨ والے ہیں جی، پہنچݨ والے ہیں۔ اے تیری خیر، تیری خیر۔ اساں اپݨی موٹر سائیکل کوں کھڑاوݨا ہے اتھے، کھڑا کے تے پھر چلدے پئے ہیں۔ جمپ ان یار۔ آؤ جی، اساں اپݨے دھنوں نوں کھڑاؤں اتھے۔ ݙٹھے وے سئیں دھنوں کوں اساں کھڑا کے تے ایں بیچارے کوں کھڑائی وینے تے بعد ڄلدے پئے سامݨے اوں گھاہ دے اتے۔ سارے چینل کوں فل سپورٹ کریسو۔ ݙیکھو کچھ اچ کپڑا تے ݙاتری پا گھدی ہے۔ اے پہنچ ڳئے ہیں جی گھاہ شریف دے اتے۔ اڄ اینکوں ہتھ لینے، ٹوٹ کے بیچاری بچی کھڑی ہے۔ تے اوکوں ہک کیارا اتھوں کپ گھناں۔ ہݨ یار ݙیہدے پئے اساں ایں گھاہ کوں ہتھ لینے پئے، ݙاتری چا کے تے کپا ٹکی کرینے پئے۔ تے وت ݙیکھسو سارا چینل تے ویوز تے لائک تے شیئر ضرور کریسو۔ اے ویور تھیندے پئے شروع، گھاہ کپیندے پئے تے وت مزیدار کر کے کپڑا کھنڈاؤں چا۔ اڄ کیوں سارے تے ڈیمانڈ آ ڳئی گھاہ کپݨ دی، پہلے وی آندی، اڄ اساں اپݨے ویوراں کوں نا گھاہ کپ کے ݙکھاؤں تے وت کیویں گھاہ کپیندے۔ گرمی زیادہ ہے اوئے۔ اے شہری بچے سکون وچ ہوسو تساں، ہیں چس نال پئے وے، صحیح پئے وے۔ گھاہ توں آزاد ہی وے۔ کیونکہ اساں سرائیکی اچ نا ایکوں گھاہ آہدے ہیں۔ حالے صرف ترائے مٹھیاں کپے سے صرف۔ ہوئے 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 یار، تھک ڳیا سی میں، تھک ڳیا سی۔ ویور ݙیہدے پئے سو اساں گھاہ دا ہک تھٻا بݨا گھدے، اے ݙیہدے پئے سو ہک تھٻا اساں کلیئر کر گھدے، کیونکہ ہݨ حالے وی انہیں پاوݨے ݙو چار تھٻے وی پاوݨے ہن۔ بھئی او ٹوٹ کے کھڑے او کپیسوں۔ ہوئے ہوئے۔ تھک ڳئے یار، کم کدے نہیں کیتا، اس وجہ کرنا۔ ہوئے ہوئے ہوئے۔ ویور ݙیہدے پئے سو، کیونکہ اساں گھاہ کپ گھدے، جیڑھا اساں موٹر سائیکل تے لݙݨا ہئی لݙ گھدے۔ ݙیکھو دھنو ساری ہݨ بالکل پریشان کھڑے پئی، میکوں چلاؤ تے میرے وزن آیا کھڑے، اس وجہ کرنا جلدی جلدی گھن ڄلتے ہیں۔ وت میں اپݨے مال کوں ݙنگراں کوں کھواوݨے۔ تے باقی ݙیسو ساکوں فی الحال اجازت، گرمی ٻہوں زیادہ ݙٹھے، ہوا ہی چلی کھڑے نال نال، لیکن کم جیڑھا کرو وت تک جوان کوں گرمی تاں تھیندی ہے نا۔ ٹھیک ہے پھر، باقی اللہ حافظ، آئی لو you تھی ڳیا۔ تے رستہ سارا ݙیہدے پئے سو، او اتھے ونڄݨے، او سامݨے توں زوم کر کے ݙکھیندے پئے ہیں۔ او سامݨے جیڑھی چٹی کوٹھی کھڑی وے۔ ٹھیک ہے، تب تک کے لیے خدا حافظ۔ نیکسٹ ولاگ تے ملسوں تے بڑا ہی زبردست ولاگ ہوسی۔